جزاء فريق شوية، متابعه للركنيه، ال retrait وهجوم ليوسف البليلي. يوسف البليلي للترجي الرياضي التونسي. يوسف البليلي، التوزيعه والحارس عيد لتوزيعة يوسف البليلي في اتجاه رودريغيز مباشرة. في نفس الاطار زاد مستقبل قابس، شوف في تقريبا. شوفوا كرة ممتازة دي، تخريجة ممتازة ليان ساس في اتجاه مستقبل جابس، ويحبذ المساحات خاصة مع الكرات اللي تنطلق من الدفاع مباشرة إلى يوسف البليلي. برشلونة، المحاولة لصالح الترجي والحارس شوية، الحارس شوية أيضا تفادى هدف ينجم يكون رائع كما هدف قصي معشة. إعادة من جديد للمحاولة والتدخل ممتاز بالنسبة لعبد القادر شوية. شوفوا من جديد الكرة الأخيرة من يوسف البليلي لتلاج متاع التالون. نشوفوا خاصة في الشوط الثاني حل كبير بالنسبة للترجي، في كل مرة يكون حل ويكون في les duels وقاعدين نشوفوا.